بسم الله الرحمٰن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو اڄ هڪڙي نئين ٽاپڪ آواز جو سفر دماغ تائين سان توهان جي سامهون آهيان توهان اڪثر غور ڪيو هوندو اسان مختلف آواز ٻڌندا آهيون ۽ شرڪجي پوندا آهيون ڪڏهن اهو غور ڪيو ته ته اهو آواز ميوزڪ جو هجي گاڏين جو هجي يا ڪنهن شور جو هجي ڪيئن اسان ڏانهن اچي ٿو آواز جون لهريون دماغ جي لنڪ ۾ جيڪي اسان جا ڪن موجود هوندا آهن جنهن جو ٻاهريون حصو جنهن کي اسان پينا سڏيندا آهيون ان مان هڪڙو ڪن جو ٽيوب هوندو آهي ان جي اندر داخل ٿين ٿا ڪن جي ٽيوب جي اندر هڪڙي ڪن جي ننڍڙي ايئر ڊرم يعني ڪن جي دولڙي موجود هوندي آهي جيڪا هڪڙي ننڍڙي پردي جي ٺهيل هوندي آهي. جڏهن آواز جون لهرون انهن سان ٽڪرائجن ٿيون ته ان کان پوء ان ۾ اندر موجود ٽي ننڍڙيون هڏيون جنهن کي اسان ميليئس، اينڪس ۽ اسٽيپس چوندا آهيون. اسٽيپس ان ڪن جي اندر موجود ننڍي هڏي بلڪه جيڪا جسم جي پوري ننڍڙي هڏي هوندي آهي. اهي هڏيون جڏهن موو ڪن ٿيون پيون آواز جي لهرن جي ڪري ته اهي ڪوچليا سان ان آواز جي لهرن تائين پهچائين ٿيون. ڪوچليا جي اندر ننڍڙو هڪڙو فلوئڊ يعني پاڻياٺ موجود هوندو آهي، جنهن جي اندر هيئر سيلز يعني هڪڙا ننڍڙا وار نما سيل موجود هوندا آهن، جيو گهرڙا موجود هوندا آهن. جڏهن آواز جون لهرون ان فلوئڊ سان ٽڪرائجن ٿيون ۽ اتي حرڪت پيدا ٿئي ٿي ته انهن جي ذريعي اهي هيئر سيل يعني جيڪي ننڍڙا وار وانگر جيو گهرڙا هوندا آهن اهي موومينٽ ڪن ٿا، حرڪت ڪن ٿا پيا. انهن جي حرڪت ڪرڻ سان اتي ننڍڙا آئڪنس، Ions، ٺهن ٿا پيا. اهي آئنس جڏهن هيٺ موو ڪن ٿا پيا ته اهي نيورو ٽرانسميٽرس جا اندر سگنل يعني اتي هڪڙا اشارا موڊ ٺاهين ٿا پيا جنهن کي آڊيٽري نرو کڻي ڪري اڳتي موو ڪري ٿي پئي. هاڻي ڪوچليا جو جيڪو حصو هوندو آهي اتي مختلف جاين تي جيڪي مختلف هيئر سيل هوندا آهن ۽ جيڪڏهن بيس واري حصي ۾ هيئر سيل تي آواز جون لهرون ٽڪرائجن ٿيون ته اهو آواز ڪجهه نارمل سنهو فيل ٿيندو آهي. ۽ جيڪڏهن وچ واري حصي تي ٽڪرائجن ٿيون ته اهو ٿورو وڌيڪ هڪڙو ٿلهي ٽائيپ جو آواز محسوس ٿيندو آهي. جيڪڏهن ڪوچليا جي مٿئون رنگ ٽائيپ جو جيڪو شيپ هوندو آهي اتي جڏهن آواز جون لهرون ٽڪرائجن ٿيون ته اتي وري تمام گهڻو ٿلهو محسوس ٿيندو آهي. هاڻي اهو ئي آواز آڊيٽري نرو جي ذريعي دماغ تائين پهچي ٿو جنهن کي دماغ محسوس ڪري ٿو ۽ سمجهي ٿو ته اسان کي ڪهڙو پيغام آواز جي ذريعي پهتو آهي. ساٿيو هي هيو اڄ جو ٽاپڪ جنهن ۾ اسان آواز جي دماغ تائين جي سفر کي پڙهيوسين.